نعرۂ خلافت، نعرۂ حیدری، حضرت علامہ مولانا قاری غلام یاسین مہروی۔ سبحان اللہ۔ حضرات محترم، تساں ٻہوں ہی ڈھلے تھئے ٻیٹھے وے۔ اڄ جیڑھے اتھے خطاب تھیوݨن، صاحبزادہ قبلہ سید پیر فرید الحق شاہ صاحب، انہاں دا خطاب ہی تھیوݨے۔ اور جنہاں دی خصوصی میں آمد سݨیندی پئی ہے، امید کافی ہے کہ مناظر اسلام، میں تاں خوش نصیبی ہے اوں مرݨ والے دی، جیندی قل خوانی دے ایصال ثواب دے اتے ٻہوں وݙے مفتی اعظم، جنہاں کول ٹائم گھنݨ واسطے ݙو ݙو ترے ترے مہینے پہلے ٹائم منگدے ہیں، ول ہی ساکوں نہیں ملدا۔ لیکن چاچے نظام دی قل خوانی دے او خود بخود فاتحہ خوانی واسطے آندے پن، میں آہداں خوش نصیبی ہے۔ مفتی اعظم مناظر اسلام، سنیاں دی پہچاݨ، حضرت علامہ مولانا مفتی اللہ بچایا صاحب قادری چوک قریشی توں تشریف گھدی آندن۔ تساں ایہو ذوق رکھیا جیڑھے تساں رکھی ٻیٹھے وے۔ تے ول تساں پیر سئیں دے خطاب سݨ گھدا تے مفتی صاحب دا خطاب ہی سݨ گھدا۔ حالی ݙو نعت خواں ٻیٹھن، تے میں انہاں کوں آکھیا تھوڑا جیہا ٹائم میکوں ݙیو، میں انہاں کوں تھوڑا جیہا جگاواں، تے ول میں ہک ہک منٹ انہاں کوں ݙے کے قبلہ پیر سئیں دا خطاب شروع کروینے ہیں۔ اور انشاءاللہ امید کافی ہے کہ مفتی صاحب پہنچ آسن، امید کافی ہے، کیونکہ اساں ٹائم گھدا تاں کائے نہیں، لیکن او خود بخود مہربانی فرمیندے پن کہ فاتحہ خوانی واسطے تشریف گھدی آندن۔ اور انشاءاللہ جیلے سٹیج تے پڑھسن نا، خدا دی قسم ہے، تو کجھ عرصہ پہلے سݨیا ہوسی، ملک ظفر پہلوان مرحوم دی قل خوانی دے آئے ہن، اور انہاں جیڑھا خطاب کیتا، اڄ تک لوکاں دے دل وچ او ڳالھیں یاد ہن انشاءاللہ۔ تے دعا کرو اللہ تعالیٰ انہاں کوں خیر خیریت نال منزل مقصود دے پہنچݨ دی توفیق ݙیوے۔ آ ونڄے تو ساݙے واسطے بڑی خوش نصیبی۔ ہݨ تساں درود پاک پڑھو، میں اپݨی ذری حاضری پیش کراں۔ اچی آواز نال پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الحمد للہ، الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: ما المیت فی القبر الا کالغریق المتغوث۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچی آواز نال، ذوق نال پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، جھوم جھوم کے پڑھیے، الصلاۃ۔ صدقے، صدقے، تہاݙی مٹھی آواز توں صدقے۔ جیوو، جیوو، ہمیشہ جیوو، اچی آواز نال۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ۔ آہدے پھل کݙاہیں بھارا نہیں ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پھل کݙاہیں بھارا نہیں ہوندا۔ توجہ، اوئے پھل کݙاہیں بھارا نہیں ہوندا، تے سمندر دا کوئی کنارہ نہیں ہوندا۔ اوئے جیڑھا پاک نبی دی ذات تے درود پڑھے، اوندی قبر اچ کݙاہیں اندھارا نہیں ہوندا۔ اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ سئیاں، وقت مرݨ دے لنگھ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جیڑھے آہدن نا حضور مرݨ دے ٹائم زیارت کراون چا، اوہ آکھو جو اچی سبحان اللہ۔ سئیاں، وقت مرݨ دے لنگھ آویں، تیݙے راہ دے دیدار لیساں، ہوسی سر میݙا تیݙے قدمیں وچ، خوش تھی کے جندڑی لیساں۔ تہاݙے نقش قدم توں لجپال نبی جند ویل وطا میں گھلیساں، ݙیویں ہتھ مہروی دیاں اکھیاں دے، پیا سکھ دی نندر کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیویں ہتھ مہروی دیاں اکھیاں دے، پیا سکھ دی نندر کریساں۔ توجہ کرنی ہے، عشاق کرام ٻیٹھے ہو، حضور دے سارے غلام ٻیٹھے ہو، دلی دعا ہے اللہ مرحوم دی بخشش فرماوے، دلی دعا ہے اللہ مرحوم دی قبر کوں جنت دے باغ وچوں باغ بݨاوے، دلی دعا ہے اللہ ورثا کوں صبر جمیل اجر عظیم عطا فرماوے۔ سڄݨو، جݙاں دل کوں چوٹ لڳدی ہے، اے نہ جاڳسو تاں تقریر میں آپ کریساں ٻیٹھا۔ میں صرف جڳاوݨ دی خاطر آیاں، میݙے دا اپݨا وسیب تھیا نا۔ تو تھوڑا جیہا جاڳ کے میں اچا سبحان اللہ۔ توجہ فرماوݨی ہے عزیزان گرامی قدر۔ دلی دعا ہے اللہ مرحوم دی بخشش فرماوے۔ اچی آکھ چا سبحان اللہ۔ آمین آکھ چا اچی، قبر ٹھر پوے مہر نظام دی۔ اللہ مرحوم دی بخشش فرماوے، مرحوم دے درجات بلند فرماوے۔ سڄݨو، جݙاں سڄݨ ٹردے، دل کوں چوٹ لڳدی ہے، دل زخمی تھیندے، اکھ چوں ہنج ڈھاندی ہے۔ ایویں کوئی نہیں روندا جݙاں کہیں سڄݨ دی جدائی آوے، ول اکھ روندی ہے، دل وی روندے۔ مہر نظام کوں پتر تاں روسن کیونکہ بابا ہا، لیکن سڄݨ ہی رون، وسیب پورا روندے اوندی چنڳایاں کوں ݙیکھ کے۔ اتھائیں شاکر شجاع آبادی قلم چاتی ہے۔ شجاع آباد دا شاعر ہے، حضور دا غلام ہے۔ او آہدن اکھ ایویں نہیں روندی، پہلے دل ݙکھدے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جی نہ بول، نہ بول، پچا ونڄ، جملہ پچا ونڄ۔ اکھ ایویں نہیں روندی، پہلے دل کوں چوٹ لڳدی ہے، ول اکھ چوں ہنج آندی ہے۔ شاکر شجاع آبادی تیݙے علاقے دا شاعر ہے، جیندی وجہ نال شجاع آباد مشہور تھیا وے۔ جوان قلم چاتی ہے، تیݙا ذوق ہووے میں سݨا۔ سبحان اللہ، کیا بات ہے قاری صاحب، کیا تیݙا اگر ذوق ہووے، میں سݨاوݨا چاہنا۔ او آہدے اکھ ایویں نہیں روندی، جݙاں دل زخمی تھیندے، بھراواں دے نکھیڑے پوون، دل کوں چوٹ لڳدی ہے۔ بابے دا نکھیڑا پووے، دل کوں چوٹ لڳدی ہے۔ چاچے تیݙی جدائی تھیوے، دل کوں چوٹ لڳدی ہے۔ اتھائیں عاشق قلم چاتی ہے، آہدے اتڑ چیتی دریا دی دھاں لڳی، تے نہ موسم ہا جھوڑ تے دھاوݨ دی۔ توجہ، اتڑ چیتی دریا دی دھاں لڳی، تے نہ موسم ہا جھوک دے ڈھاوݨ دی۔ اوں پپل دی چھاں پئی یاد آندی، رل سنگت چھاں تے ٻہوݨ دی۔ ہاسے پکھیاں دی چل چل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، عمر دراز۔ تساں ذوق نہیں بݨایا، میں بݨا چھوڑے ذوق۔ ذوق تاں ذوق رلے، ڳل ٹر ویندی، اچا سبحان اللہ۔ آہدے پئی اتڑ چیتی دریا دی دھاں لڳی۔ حاجی صاحب جملے تے توجہ کرݨی ہے۔ اچانک موت آ ونڄے، کتنا صدمہ پہنچدے، کوئی سنبھلیا ہویا نہیں ہوندا۔ اچانک موت جو آندی ہے، عاشق آہدے اتڑ چیتی دریا دی دھاں لڳی، تے نہ موسم ہا جھوک دے ڈھاوݨ دی۔ اوں پپل دی چھاں پئی یاد آندی، رل سنگت چھاں تے ٻہوݨ دی۔ ہاسے پکھیاں دی چل چل۔ سبحان اللہ۔ جݙاں رت آندی ہئی ساوݨ دی، ہک لحظے وچ مہروی اڄڑ ڳیوسے، بس دیر ای ݙینہہ دے لاوݨ دی۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہجرت، ہجر ٻہوں اوکھی ہے۔ ہجر ہر بندہ نہیں پچا سڳدا، صدمے ہر بندہ نہیں پچا سڳدا۔ شاکر شجاع آبادی کیا لکھے؟ توجہ، اکھ اچ اکھ رکھیں، میں سݨاوݨا چاہنا۔ شاکر شجاع آبادی آہدے، آہدے اکھ پھڑکے پھڑکے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ ہنجھ ایویں نہیں آندی۔ بے شک۔ کون آہدے ہنجھوں ایویں نکلدے نے؟ کڈھ کے تاں ݙکھاوے۔ اللہ۔ جݙاں دل کوں لڳدی ہے نا چوٹ، تے سڄݨاں دے تھیندن نکھیڑے۔ ول دل زخمی تھیندے، اکھ چوں ہنج آندی ہے۔ شاکر شجاع آبادی کیا لکھ چھوڑے، آہدے اکھ پھڑکے پھڑکے پئی۔ پھڑکے، واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ݙانگ کول جیڑھے اوڑھوں ٻیٹھے وے نا، تساں تاں ٻولو۔ چلو، پچھلیاں کوں چھٹی ہے، بھاویں جوان ہی ٻیٹھے، ݙیکھو، جوانیاں تاں ݙیکھو، سبحان اللہ۔ اے حضور دے ناں تے ٻولے کرو یار، اچی آکھو سبحان اللہ۔ آہدے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نہیں۔ ہاں جی، واہ واہ۔ اکھ، اوئے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نہیں ڈھاندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاکر شجاع آبادی جملہ تاں وݙا آکھے۔ بے شک۔ اوندے لاوݨ توں صدقے، تہاݙے پچاوݨ توں صدقے وے۔ کیا بات ہے قاری صاحب۔ اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، او دل نہ پھڑکے ہنج نہیں ڈھاندی۔ تار ہجر دی چئو پاسے جے کھڑکے نہ ہنج نہیں ڈھاندی۔ توجہ، آہدے بھا ہجر فراق دی سینے وچ جے بھڑکے نہ ہنج نہیں ڈھاندی۔ ہنج شاکر لہو عرق دا ہے، او لہو بڑکے نہ نہیں ڈھاندی۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کجھ کیا، کجھ کیا، سبحان اللہ۔ نہیں، ذوق نال آکھ سبحان اللہ۔ سینے دا زور لا کے آکھ سبحان اللہ۔ تو میں عرض پیا کرینداں، موت برحق ہے۔ بے شک، بے شک، بے شک۔ ٻولو، ٻولو، موت۔ برحق۔ سارے ٻولو۔ برحق۔ نہیں، سارے ٻولیسو ڳل جڑسی۔ موت، موت آوݨی ہے، موت برحق ہے، موت ہر ہک دے آوݨی ہے، مومن دے آوݨی ہے، منافق دے آوݨی ہے، مسلمان دے آوݨی ہے، بے ایمان آوݨی ہے، آوݨی ہے، بے شک۔ جی، کوڑا جملہ ٻولوں تاں ول اینوں کاوڑ لڳ ویندی۔ موت حق، حق کر ہر ہک تے آوݨی ہے۔ بے شک۔ بے شک، بے شک۔ اے بے ایمان والی۔ آوݨی ہے۔ نہیں، سارے ٻولو۔ آوݨی ہے۔ زمین جو 5 وگھے ہئی، مزدوراں شودیاں ݙاتری ماری ہے۔ جیلے مالک آئے نا، آکھے کتھے دا 4.5 وگھے ہئی۔ استغفار۔ ٻݙ مرے، حرام رلیندا پئے رزق اچ۔ استغفار، استغفار۔ مزدور دی مزدوری کھا کے استغفار۔ اپݨے رزق اچ حرام رلیندا پئے۔ ہئی تاں 5 وگھے۔ حق ہے، حق ہے، سبحان اللہ۔ حق قاری صاحب، حق۔ وسدے رہو۔ قاری صاحب، مائیک نیڑے رکھو تاکہ سارے سݨن۔ اتھوں والے تاں سݨدے ٻیٹھن۔ بیچاریاں ݙاتری ماری اے، دھیاں کݨک کپی اے، ماں کݨک کپیندی رہ ڳئی اے، ناشتے اتھائیں کریندے رہ ڳئے، تتے ویلے ݙاتری مریندے رہ ڳئے۔ اللہ تیکوں رزق ݙتے، مال ݙتے، غریباں دا حق نہ کھا، متاں موت اوکھی۔ اللہ۔ غریباں دا حق نہ کھا، متاں موت دے ویلے سکرات دے ارے چل پوون۔ غریب دا حق نہ کھا، متاں خدا تے خدا دا رسول ناراض تھی۔ 5 وگھے زمین ہے، مالک آہدے اللہ دی قسم ہے، زمین 4.5 وگھے۔ اوئے بدبختا، غریب دی مزدوری کھا کے، ہو سڳدے اولے ڈھہہ پووے۔ ہو سڳدے اولے ڈھہہ پووے، پنج تاں پنج مک ونڄے، توں تاں 2 کنالی بچیندا کھڑا ہاویں۔ رب پنجاں کوں رگڑوا چھوڑے، اوندی مرضی ہے اولے نال مکواوے، اوندی مرضی ہے اسمان دی بجلی نال مکواوے۔ اللہ، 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 سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حق قاری صاحب۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ حق۔ تتے ویلے انہاں کݨک کپی۔ بے شک۔ ٹکر نصیب نہیں تھی۔ ٻالاں دی کݨک بݨ پوسی۔ اے جو ڳئے، ایں قسم چاتی ہے۔ استغفار۔ ایں کہ زمین 4 وگھے۔ استغفار۔ وے ݙیݨا، مزدور کوں نظر آندی پئی، جیڑھا بندہ مزدوری کریندے، اوکوں پتہ ہوندے کہ زمین کتنی ہے۔ توں پنج کوں چار بݨیندا پئے۔ باقی جیڑھی مزدوری کھاندا پئے، حرام رلیندا پئے۔ استغفار، استغفار۔ حق۔ اللہ اکبر۔ میݙے ول ݙیکھ، میݙے ول ݙیکھ، کھٻے سڄے نہ ݙیکھ۔ جیڑھے کھادی ٻیٹھے ہو، پچھاں ݙیکھو۔ میکوں پتہ لڳ ویسی اے کھاوݨ والا ہے۔ استغفار۔ جیڑھے ݙیوݨ والے وے، اکھ اچ اکھ پا، محمد ہی خوش تھیسی، آقا ہی خوش تھیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے مرشد کریم تشریف گھدی آون، جملہ آخری ݙے کے میں اپݨی تقریر کوں اختتام تے پہنچیساں۔ دلی دعا ہے، اللہ کہیں دا حق۔ او جیڑھے کھادی ٻیٹھے چپ کرو۔ کہیں دا حق، ٻولو، کہیں دا حق کھانے موت آ ڳئی، کیڑھے لیکھے لڳسے؟ کہیں دا حق نہ کھا، کہیں دا حق نہ مار، متاں مر پوویں۔ کہیں دا حق نہ کھا، قبر کلھی آوݨی۔ کہیں کوں نہ روا، متاں رب روا۔ اچی آکھ، اچی آکھ، سبحان اللہ، اچی آکھ۔ ٹھر ٹھر کے آکھو نا سبحان اللہ۔ میݙے مرشد کوں پتہ لڳے، میݙا مرید مجمع کوں جگائی ٻیٹھے۔ اچی آکھ سبحان اللہ۔ نہیں، ذوق نال آکھ سبحان اللہ۔ تو عزیزانِ گرامی قدر، شہزادہ آندا پئے، مہرآباد دا گھوٹ آندا پئے۔ خدا دی قسم ہے، سیدزادہ آندا پئے، جیندا چہرہ ݙیکھݨا عبادت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ آستانہ عالیہ گولڑہ شریف، آستانہ عالیہ خانپور شریف۔ شریف۔ زندہ باد۔ اچی آواز نال سینے دا زور لا، آستانہ عالیہ خانپور شریف، آستانہ عالیہ مہر آباد شریف۔ ماشاءاللہ۔ الحمدللہ ثم الحمدللہ، جنہاں ہستی دی انتظار ہے، انہاں دا چہرہ۔ میݙے قبلہ مرشد جو آندے پن، میں تھوڑا جیہا سبق سݨیساں انہاں کوں، ول اوندے بعد انشاءاللہ سٹیج سیکرٹری صاحب دے حوالے کریساں۔ ہݨ ہک نعرہ مارو چا محبت والا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ آستانہ عالیہ مہر آباد شریف۔ زندہ باد، زندہ باد۔ آستانہ عالیہ مہر آباد شریف۔ زندہ باد، زندہ باد۔ ٻہہ ونڄو، تشریف رکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہہ ونڄو، تمام حضرات تشریف رکھو۔ انداز یاد ہے؟ سبحان۔ قاری صاحب کوں یاد ہے۔ تساں آکھو سائیں، اساں ایں ڳالھوں بھل ڳئے، مرشد دا چہرہ جو ݙٹھے سے، ہر شے بھل ڳئے۔ اچی آکھ سبحان اللہ، اچی آکھ۔ تو حضرات محترم، میں عرض پیا کریناں، اللہ دا پاک قرآن ہے، 29 پارہ ہے، سورۃ ملک۔ اچی آکھ، اچی آکھ، اچی آکھ۔ نہیں، ذوق نال آکھ، سٹیج چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ورنہ سڄے ڳوݙے تے ہتھ رکھیساں تے 20 منٹ ٻئے گھن گھنساں۔ اچی آکھ سبحان اللہ۔ الحمدللہ، الحمدللہ۔ تہاݙیاں دعائیں دا صدقہ، قبلہ استاد محترم دی دعا دا صدقہ، مرشد کریم دی دعا دا صدقہ، آستانے دے میں خطاب کر آیا۔ آستانے دے خطاب کرݨ کیتے مولوی ݙردن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پڑھے لکھے پیر ہوون تے مولوی ݙردن۔ ہاں، ماشاءاللہ۔ الحمدللہ، میکوں دعا جو ݙتی ہے نے، میں آپ دے آستانے دے مرشد کریم دے سائے تلے میں پوݨا گھنٹہ خطاب کر آیا۔ ہاں، ایویں سبحان اللہ آکھیو تے ول سبحان اللہ ہے۔ سبحان اللہ۔ تو میں عرض پیا کریناں، غریب بیچارے مزدوری کیتی ہے، مزدوری کریندا رہ ڳئے، جیلے ݙیوݨ دا وارا آئے، ول آکھیس اللہ دی قسم ہے۔ ہائے ہائے۔ اللہ کول ݙریا نہیں آ، خدا دی ذات کول ݙریا نہیں آ۔ غریب دی مزدوری کھا کے، قسماں چا کے۔ خدا کول نہیں ݙریا۔ ݙر ونڄ دی ذات کوں، متاں ماریا ونڄے کہیں بات کنوں۔ اے نہیں الیندے تساں۔ ݙر ونڄ دی ذات کوں، متاں مار، کہیں کوں نہ روا، متاں رب رواوی۔ کہیں دے دھیاں نہ رسوا، متاں رب رسوا گھنی۔ اللہ اکبر۔ اے رسا کوں منی نئے۔ کوئی رسا ٻیٹھا ہووے نا، تے ونڄ کے اوندا راضی نامہ کراؤ، چاہے میں سمجھو جہاد کر گھدے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں کوں قاری صاحب مشکل ہے۔ اوندا کوئی رسا ٻیٹھا ہووے نا، اساں دے تکڑا تھی اوئے۔ ٹھیک ٻیٹھے۔ توبہ۔ اے جہاد کرے نہ ہوندی۔ لیکن یاد رکھ، جیڑھا رسیاں کوں ملیندے، میݙے محمد عربی دی ادا ہئی، جنہاں کوں رسیاں پتہ لڳ ونڄیا، میݙا محمد راضی نامے کرویندا۔ ایں واسطے عاشق آہدے، ساݙا او نبی ہے، جاڳدے ٻیٹھے وے، ساݙا او نبی ہے کہ روندے راہوݨ والا اڄڑے۔ جنہاں کوں آندے پڑھ گھنو، روندے راہوݨ والا اڄڑے، وساوݨ والا۔ سارے، سارے، سارے پڑھو، اللہ کرے روندے رہ ونڄے۔ روندیاں کوں اللہ کوئی ایسا مسلمان بھیجے کہ روندے رل ونڄن، رسے رنج تھی ونڄن، رسے ہوئے رل ونڄن، مل ونڄن، راضی نامے تھی ونڄن۔ سڄݨو، موت دا پتہ کائنی، کہیں ویلے موت آ سڳدی ہے۔ کوئی اے نہ آکھے، اے رسیاں کوں رسا ڳیا ہا، اے رسیاں کوں منا ڳیا ہا۔ تاکہ جیڑھے رسے ہوئے من، او وی قبراں تک دعائیں کریندے رہ ویسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آخری شعر پڑھ کے میں عرض پیا کریناں، مسلمان دے وی موت آوݨی ہے، بے ایمان دے وی موت۔ ٻولے، ٻولے، ٻولے۔ بے ایمان دے موت آوݨی ہے، مزدوریاں کھاوݨ والے دے موت ہی آوݨی ہے، رات دے ڳنڈھڑیاں بھوں دے چاوݨ والے دے موت آوݨی ہے، چوری گھاہ کپ کے ݙنگراں کوں سٹݨ والے دے موت ہی ضرور آوݨی ہے۔ گھاہ تے بھوں چوری دا کھواوے، کھیر ݙوہیں اولاد کوں پلاوے، ولا آکھے اولاد ادب نہیں کریندی، نامراد خیال کر، اولاد کوں حلال لقمہ کھواویں ہا، اولاد تیݙے قدماں کوں۔ اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ عمر دراز، عمر دراز۔ چلو، مک ڳئی ہے تقریر، اچی آکھ سبحان اللہ۔ نہیں، نہیں، ذوق نال آکھ سبحان اللہ۔ عاشق آہدے، ارے مسلمان مرے، ارمان تھیندے۔ حق، حق۔ مسلمان مرے، ارمان تھیندے، بے ایمان مرے، ارمان نہیں۔ جیڑھا کھا کے مالک کوں بھونکے، حیوان سمجھ انسان نہیں۔ اکھ سوہݨی ہے پر اندھی۔ واہ، واہ، سبحان اللہ۔ اکھ سوہݨی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بزرگ ٻیٹھے ہو، نوجوان میرے بھرا ٻیٹھے ہو، میرے مرشد کریم جلوہ گر۔ عاشق آہدے اکھ سوہݨی ہے پر اندھی ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ نہیں، او گھر نہیں بھاݨا ہے، جتھے نماز تے قرآن نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ مزہ جو دی نماز وچ ہے، ہائے ہائے۔ نہ سوز وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین دسیا۔ جاڳدے ٻیٹھے؟ سبحان اللہ۔ مزہ جو اوہدی نماز وچ ہے۔ جنہاں صبح دی نماز پڑھی، اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ صدقے، صدقے، سارے پڑھی ٻیٹھے وے۔ تے مسیتاں خالی کیوں ہونے؟ اساں جو جمعہ شروع کیتے خان پور قاضیاں دے اندر، پہلے جمعہ رش ہے، ݙوجھا رش، تریجھا رش، چوتھا رش۔ جیڑھے رمضان شریف مکے نا، میں کہیا یار بندے کیݙے ڳن؟ انہیں کہ فصل کریندے پن۔ میں کہیا یار جمعہ نماز پڑھ کے فصل کرے نا، 15 توں 20 تھی سڳدی ہے، 15 توں 14 نہیں تھی سڳدی۔ تو مزہ جو اوندی نماز وچ ہے، نہ سوز وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین دسیا رضا خدا دی، ناز وچ ہے، نیاز وچ ہے۔ سلام پھیرݨ توں بعد ناصر، نماز ہوندی ہے سب دی پوری۔ حسین سجدے توں سر نہیں چکیا، حسین اڄ نماز وچ ہے۔